بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. اللهم صل وسلم وبارك على رسول الله. أعزائي الطلبة والطالبات، طلاب الصف الثاني ثانوي، إن شاء الله النهاردة معانا ريفيجن على يونت 4 أو أسئلة شويس اختياري على يونت 4. طبعا الأسئلة بتغطي الفوكاب والاستراكشر، يعني الكلمات والقواعد، يعني حوالي 85 كلمة لسؤال اختياري على الكلمات، وحوالي زيهم برضو 45 كلمة أو 45 سؤال على الجرامر. ولكن دايما كلنا البداية مع بعض. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد. سبحان الله وبحمده، سبحان الله العظيم. يا ريت اللي ما اشتركش في القناة بتاعتنا يشترك ويعمل لايك للفيديو، يعني على الأقل يشجعونا حتى للمزيد. بالنسبة لي question number 1. Our team has won 6 basketball space in the local championship. Titles, names, headings, awards. طبعا our team has يعني فريقنا فاز ست ألقاب لكرة السلة في البطولة اللوكال اللي هي المحلية. Number 2. My wife wasn't well enough to space visitors, so we cancelled the party. طبعا زوجتي ليست متعافية بدرجة كافية ان هي visitor. طبعا هنا receive معناه يتسلم او معناه يستقبل، يعني تستقبل الفيزيتورز اللي هم الزائرين. So we cancelled the party، لذلك لغينا البارتي. Number 3. Opening remarks are important since they've set the space for the rest of the job. music طبعا اللي هي موسيقى، tone النغمة، sign لافتة. طبعا هنا opening remarks يعني فتح اللي هو التعليمات، are important يعني هامة، since they set the tone منذ أن set the tone يعني تعد اللي هي النغمة for the rest of the job لباقي العمل. Number 4. My cousin سامح has a space for making friends easily. طبعا my cousin سامح has a prize جائزة، present يعني هدية، gift يعني منحة، reward طبعا هنا يكافئ. طبعا هنا a gift يعني هدية أو منحة. has a gift for making friends يعني خد منحة في إنه هو يكون صداقات بسهولة. The story of the murder يعني قصة القتل was important enough to make the headlines يعني تعمل عناوين الصحف. طبعا to make the headlines. طبعا scenery ده منظر طبيعي، divisions تقسيمات، addresses اللي هي العناوين. Number 6. This young man has a shape is a space he isn't afraid to try something new. يعني لا يخشى إن هو يجرب شيء جديد. He introduces changes and new ideas. وطبعا he introduces قدم تغييرات وأفكار جديدة. طبعا هنا innovator يعني مبدع، discoverer مكتشف، explorer server. طبعا هنا innovator يعني مبدع لأنه بيعمل أو بيقدم try something new. The language اللي هي اللغة of text messages للرسائل النصية doesn't space correct spelling لا تتطلب spelling. طبعا هنا inquire يسأل، acquire يكتسب acquire، require تتطلب، inquire برضو يسأل. يبقى الأولى والأخيرة inquire وinquire معناها يسأل أو يستفسر. ونمبر 2 اللي هي be acquire يعني يكتسب، هنا require تتطلب. طبعا هنا لغة الرسائل النصية لا تتطلب spelling أو spelling صحيح. Number 8. Messaging language may be fun to use with friends but isn't suitable in space emails. طبعا لغة الرسائل may be fun يعني ربما أن يكون مسلية بالنسبة للأصدقاء، ولكنها ليست isn't suitable يعني غير مناسبة بالنسبة للفورمال informal يعني غير رسمي، ولا الفورمال الرسمي. طبعا not suitable يعني غير مناسبة بالنسبة للإيميلات الرسمية يعني الجهات العليا. Number 9. Some space believe that using messaging language could harm English and other languages. مين بيعتقدوا إن لغة الرسائل ممكن تضر اللغة الإنجليزية أو اللغات الأخرى. طبعا اللي هو مين؟ اللينجويستس اللي هم اللغويين. Some linguists يعني أهل اللغة أو اللغويين. لكن archaeologists طبعا اللي هم الآثار، biologists اللي هم الأحياء، geologist
geologists اللي هم الجيولوجيين. A space that change in your voice يعني حاجة في تغيير صوتك أو في إيه. That shows what you are feeling or thinking بتوضح اللي أنت بتشعر بيه أو اللي بتفكر فيه. طبعا اللي هو التون. تون هنا اللي هي نغمة. تون يعني نغمة. تون اللي هي نغمة TONE تون. Number 11 what's the matter with you مالك. I think you are أعتقد إن أنت مريض. you seem pale يبدو إن أنت pale يعني شاحب أو يبدو عليك الشحوب يعني شكلك كده شاحب أو باهت. Number 12 I space about my son أخويا and my son ابني. I space about my son يعني ايه حاجة ابني and hate to see him hurt like this ومحبش اشوفه مجروح like this كهذا. طبعا هنا I care about يعني انا بعتني بيه ابني and hate واكره to see him hurt اكره ان هو اشوفه ايه مؤذي او مجروح. Number 13 the young couple gave each other some space at Christmas. طبعا اليانج كابل يعني الزوجين قدموا لبعض جيفتس يعني ايه طبعا هنا هدايا او منحة. يبقى عندنا كلمة جيفتس اللي هي الهدايا او المنح. نمبر 2 many people. number 14 many people don't buy newspapers anymore as they read them online. يعني ايه اونلاين؟ طبعا معلوش بيشتروا الجرايد لانهم بيقرأوا ايه طبعا اونلاين يعني على الانترنت. The postman brought a space and some letters for you. طبعا the postman اللي هو رجل البريد أحضر parcel. طبعا parcel يعني مجموعة لا تتجزأ يعني مجموعة أو باقة and some letters وبعض الخطابات for you. طبعا هنا parcel. I spaced selling my car. It was the worst decision I have ever made. I regret يعني أنا ندمت على شراء السيارة. طبعا قلنا regret والverb plus ing هنا معناه إنه خلاص اتعمل. فهو ندم على إنه اشترى السيارة على إنه باع السيارة. I regret selling يعني ندمت على إني بعت السيارة. It was the worst decision. ده كان أسوأ قرار I have ever made يعني اتخذته على الإطلاق. لكن طبعا كلمة rejoice يعني يبتهج جاي من كلمة rejoice دي يعني مبتهج. recommend طبعا يرشح وبليز يعني يسعد. Number 17 it's said that dolphins use sound to communicate with each other. طبعا communicate with يعني يتواصل أو يتواصل معه. لكن يتصل اللي هو contact أو connect طبعا يتصل بيه أو يصل جهاز بجهاز اللي هو connect. The internet has become the most important means of communication nowadays. طبعا الإنترنت أصبح وسيلة أو أهم وسيلة للتواصل الآن. The verb reply طبعا reply يعني يجيب can be the opposite to the verb request. طبعا request طبعا reply يرد طبعا هنا لا يستجيب request. طبعا accept يقبل request يطلب offer يعرض answer. طبعا reply يعني يرد عكسها request يعني يطلب. محمد and Girly when he read the letter that the office sent him. محمد frowned يعني ايه يعني عبس او يعني غضب جدا. فطبعا frown يعني يعبس. يبقى محمد frowned and Girly يعني ايه قشر او اظهر العبس يعني قشر بغضب لما قرأ الخطاب. The word reaction is similar in meaning to the adverb response. طبعا reaction يعني رد فعل بتساوي في المعنى كلمة response يعني استجابة. لكن طبعا activity نشاط ability قدرة relaxation الاسترخاء. In English باللغة الإنجليزية doctor is written as of doctor. طبعا هنا is as abbreviation is written as abbreviation يعني اختصار لكلمة دكتور. يبقى GR أو in English GR is written as an abbreviation of doctor يعني اختصار لكلمة دكتور. You should start any talk by giving the basic facts. يعني ايه basic؟ يعني الحقائق الأساسية. You should start any talk يجب أن تبدأ أي حوار بإعطاء الحقائق أو
اللي هي الحقائق الايه الأساسية basic. Most jobs today space computer and language skills. طبعا معظم الوظائف هذه الأيام بتتطلب مهارات كمبيوتر ومهارات لغة. يبقى ايه يعني يتطلب؟ قلنا require، قلنا يتطلب require، لكن acquire يكتسب، inquire يعني يستفسر أو يسأل، وبروتكت يحمي. طبعا هنا most jobs today require. The student finally admitted that he didn't know the answer. الطالب في النهاية اعترف أو أقر إن هو ما يعرفش الإجابة. يبقى the student finally admitted that he didn't know the answer. لكن cancelled يعني يلغي، hid يخبئ، disbelieved يعني لا يعتقد. Number 27. The film appears to be quite complicated but it's basically a love story. الفيلم يبدو أو ظهر على إنه complicated إلى حد ما معقد، ولكنه basically يعني أساسا. يبقى هنا it's basically يعني أساسا a love story قصة حب. لكن likely يعني مثالي أو على سبيل المثال likely. accidentally يعني بالحادث أو بالصدفة. probably من المحتمل. One space of the area is the lack of public transport. طبعا هنا lack of يعني نقص الوسائل العامة، فطبعا هنا نقص يبقى disadvantage، لأن طبعا advantage ميزة، merit ميزة برضه، يبقى disadvantage يعني عيب. We must take positive steps to deal with the problem of water pollution. We must take يجب ان احنا نتخذ خطوات ايجابية للتعامل مع مشكلة تلوث الماء. We must take positive steps to deal with the problem of water pollution. The space PC stands for personal computer. طبعا البي سي اللي هو اختصار للpersonal computer. يعني كلمة اختصار قلنا abbreviation. The abbreviation اللي هي PC personal computer. A space is an icon used in electronic message and on websites. طبعا أيقونة بتستخدم في الرسائل الإلكترونية and on websites وعلى مواقع الويب. طبعا اللي هي الإيموجي اللي هي الرموز التعبيرية إيموجي. Our boss اللي هو الرئيس بتاعنا is very formal يعني رسمي. He doesn't call anyone by their first name. ما بيناديش حد أبدا باسمه الاسم الأول. يبقى our boss يعني المدير أو الرئيس is very formal يعني رسمي، يعني بيتكلم أو بيتحدث أو بيتواصل معنا بطريقة رسمية. He doesn't call anyone لا ينادي أي أحد by their first name بأسمائهم الأولى. Mrs. أشرف frowned at her children يعني قشرت أو عبست في أولادها who were getting mud all over their clothes. اللي طبعا أصابهم getting mud يعني mud طبعا اللي هو الطين all over the clothes over their clothes على ملابسهم. طبعا يعني قشرت لأولادها لما وجدت إن هم جعلوا الملابس بتاعتهم طين. سيد درويش was one of the greatest innovators of the 20th century music. يعني من أحد مبدعين الموسيقى. اسمه إيه؟ greatest innovators يعني مبدع أو مبتكر. لكن طبعا poets اللي هم الشعراء، editors المحررين، explorers يعني المستكشفين. always give clear instructions يعني دايما اعطي تعليمات واضحة so that they won't be mismanaged, misunderstood, misdirected, misused. طبعا هنا they want to be misunderstood يعني محدش هيسيء الفهم. Number 37. Education اللي هو التعليم must necessarily be about skill learning as well as development. Education must necessarily يعني بالضرورة be the skill يكون هو مهارة لتعلم للتنمية. طبعا هنا necessarily يعني بالضرورة.
My grandmother يعني جدتي always talk to people in a friendly tone. يعني طبعا جدتي بتتواصل أو بتتكلم مع الناس بإيه؟ بنغمة ودودة، بنغمة طبعا تون يعني نغمة، لكن طبعا sound دي صوت الأشياء، وintention اللي هو طبعا النية، ونوت يعني ملاحظة. Number 39. Most people nowadays are aware of some of the basic rules. Basic يعني القواعد الرئيسية of healthy living. طبعا معظم الناس على وعي بالقواعد الأساسية لحياة صحية. Television, radio and other forms of mass communication have made the world a global village. تلفزيون اللي هو التلفزيون والراديو ووسائل الإعلام الأخرى، وسائل تواصل have made the world a global warming. People whose job requires staying up late suffer a lot in life. People whose job الناس اللي عملهم بيتطلب السهر، طبعا stay up يعني السهر لوقت متأخر بيعانوا a lot in life، بيعانوا كثيرا في حياتهم. A space is a young person between 13 and 19 years old. طبعا من هو الشخص اللي عمره ما بين 13 ل 19، طبعا teenager يعني المراهق. My friend sent me a text message. يعني صديقتي أرسلت لي رسالة نصية. message MESSAGE، لكن message بالA اللي هو المساج، telling me that he would be late for the meeting. لكن طبعا passage يعني قطعة، messenger اللي هو الرسول، messenger اللي هو الرسول. number 44 رقم 44. Scientists always space of scientific experiments which can go wrong. طبعا العلماء دايما بيحذرونا من التجارب العلمية اللي طبعا ممكن تكون خطأ، يبقى warn يعني يحذر. Do you possess the right space qualities to be a good teacher؟ طبعا هل انت بتمتلك السمات الشخصية الصحيحة to be a good teacher؟ طبعا quality السمات أو صفات شخصية، طبعا personal يعني شخصي، شخصي، لكن اللي جنبها كلمة personal دي اللي هي هيئة العامل اللي هي NEL في المقطع الأخير. يبقى do you possess the right personal qualities to be a good teacher؟ محمد صلاح the family played a very positive role in his success. محمد صلاح the family يعني أسرة محمد صلاح لعبت دور إيجابي، طبعا positive يعني إيجابي، in his success في نجاح، لكن طبعا هنا negative يعني سلبي، passive يعني برضو سلبي. The word alert is a synonym to the word warn. طبعا هنا alert يعني طبعا هنا يحذر، وطبعا warn اللي هو يحذر. There was an expression of fear on the child's face when she saw the lion. There was an expression يعني كان يوجد تعبير خوف on the child's face على وجه الطفل when he saw the lion لما شاهد الأسد. The police fired a number of warning shots to make the people move away. طبعا the police الشرطة fired a number of warning shots يعني طلقات تحذير للناس who to make them move away يعني حتى يتحركوا أو ينصرفوا. I really was upset when father cancelled our trip to Alexandria because he had to go to work. I really got upset يعني أنا حقا أصبت بالانزعاج when father cancelled لما الوالد ألغى الرحلة to Alexandria because he had to go to work لأنه كان مضطر إنه يروح العمل. يبقى هنا get upset يعني يصاب بالإزعاج. get upset. Working hard all the year round will
help you space all exams. طبعا working hard العمل بجد all year طول العام. طبعا هيجي يساعدك على انك تجتاز الامتحان. يبقى pass the all exams. pass all exams يعني يجتاز كل الامتحانات. pass all exams. I asked my friend about the title of this week's writing as I was absent. I asked my friend about the title of this week's writing. يعني عنوان طبعا هنا this titles writing يعني الكتابة الأسبوعية as I was absent لأني كنت غائب. يبقى هنا the title of the week's writing. طبعا title معناها العنوان المقال أو عنوان الشيء أو معناها اللقب. فطبعا هنا بقصد مين؟ العنوان. The verb expand يعني يتمدد can be the opposite of the verb. ممكن تكون عكس ايه؟ طبعا expand يتمدد، increase يتزايد، summarize يعني يلخص، mount depend يعني يعتمد. طبعا هنا summarize يعني يلخص. واحد بيكتب كثيرا بيتمدد في كتابته يعني بيكتب كثير، والتاني summarize بيلخص فقط. We bought this house in 1986 and have lived here ever since. here ever يعني ايه؟ إلى هذا here ever since. وطبعا نكمل جملة. يبقى we bought this house يعني اشترينا هذا المنزل in 1986 and have lived here ever since يعني إلى هذا المدة. On board we were given the usual talk on safety procedures يعني إجراءات الأمان by the hostess بواسطة المضيف. يبقى on board يعني على المتن، on board أو في الخارج. on board we were given يعني أعطينا يعني طبعا تلقينا شيئا. the usual talk الحديث المعتاد on safety procedures. طبعا procedures يعني إجراءات. Experts advise all people to eat proper meals يعني وجبات مناسبة instead of fast food takeaways يعني وجبات مناسبة أفضل من أو بدلا من الوجبات السريعة. They carried out research into the roles of men and women in today's society يعني المجتمع اليوم. يبقى they carried out يعني نفذوا بحث into the roles على أدوار الرجال والنساء in today's society في مجتمع اليوم. طبعا organization اللي هي منظمة، community يعني جمعية أو مجموعة تتبع لفئة معينة، aspect يعني مجال، لكن احنا هنا بنتكلم عن المجتمع عموما. The space of your essay should be clear and brief so the reader finally understand your view. طبعا هنا finally يبقى الخاتمة اللي هو conclusion يعني خاتمة. يبقى المفروض conclusion of your essay should be clear يجب ان هو يكون واضح and brief ومختصر لذلك القارئ يفهمه ايه بسرعة. The experienced architect has worked on various building space. The experienced يعني طبعا الرجل أو المهندس المعماري الخبير. has worked on يعني عمل on various building sites يعني عمل في طبعا أماكن بناء متنوع أو مختلفة. طبعا various يعني متنوعة. I always space my bag quickly before going to school. طبعا I always check يعني دايما بفحص الحقيبة بتاعتي بسرعة قبل ما أذهب للمدرسة. طبعا research هنا معناها يبحث على الإنترنت أو يبحث عن شيء. revolve يتضمن، divide يقسم. طبعا هنا check يعني بيفحصها. I always space my bag quickly before going to school. I always check. All over the world there is a great debate whether we should use animals in scientific research or not. طبعا all over the world يعني حول العالم. There is a great debate يوجد جدال أو نقاش كبير ما بين استخدام الحيوانات في البحوث العلمية أو لا. Owing reliable space has become an important part of language learning. يبقى owing a reliable dictionary يعني امتلاك قاموس موثوق فيه أصبح شيء مهم أو جزء مهم
في تعلم اللغة. طبعا الديكشنري اللي هو القاموس. I can send the report to you. أنا ممكن أبعت لك الريبورت تقرير by email، إما بالإيميل if you give me your email address. لو أنت اديتني بريدك الإيميل أو بريدك الإلكتروني email address. A lot of people، معظم الناس أو الكثير من الناس believe that the computer is the most important ولا is the most important modern invention. يعني ايه modern invention؟ يعني أهم اختراع حديث. لكن طبعا design يصمم، ancient قديم، devised يعني يبتكر. The manager hopes he will become a partner in our company. The manager المدير بيأمل إن هو يبقى جزء من إيه أو شريك in our company في شركتنا. طبعا هنا partner يعني شريك. This space of the hypermarket sells meat products like hot dogs and burgers. طبعا هنا this college اللي هي الجامعة ولا center اللي هو مركز section قسم. طبعا هذا القسم من الهايبر ماركت بيبيع لحوم. The space of the research is to find new ways of cleaning polluted water. طبعا the aim of the research يعني هدف البحث إن إحنا نجد طرق جديدة لتنظيف الهواء الملوث. Cleaning water pollution. My aunt became ill and had to retire as a teacher before reaching the space of 60. Before reaching the age of 60 يعني قبل ما توصل لسن 60. Age يعني سن. The minister was asked about the pay increase but made no comment. طبعا the minister الوزير was asked يعني سئل عن the pay يعني الأجر increase أو زيادة الأجر but made no comment ولكن لم يقوم بعمل تعليق. made no comment. Scientists compared the results of both scientific experiments carefully. طبعا هنا بيقارنوا النتائج both scientific experiments يعني التجربتين العمليتين بإيه؟ بحرص أو بعناية. يبقى هنا compared يعني يقارن. Scientists compared. The young painter paints real space of working class communities. The young painter paints يعني الرسام الشاب لون أو رسم real image يعني صور حقيقية of working class communities لطبعا الجماعات اللي هي الطبقات العاملة. The doctor advised her to space in bed for a week after the surgery. طبعا the doctor advised her to remain يعني تظل أو تبقى in bed تظل في الفراش. يبقى to remain in bed. The referee اللي هو الحكم recorded يعني سجل the times of all competitors to decide the winner يعني سجل كل أوقات المتنافسين لكي يقرر مين الفائز. يبقى هنا recorded يعني يسجل. The word contrast is similar in meaning to the word compare. طبعا contrast يقارن وطبعا هنا compare يعني يقارن يبقى بتساويها في نفس المعنى. The bird is easily recognizable because of its bright red feathers. The bird اللي هو الطائر is easily recognizable يعني سهل التعرف عليه because of its bright red feathers بسبب ريشه الأحمر البرايت اللي هو الزاهي. طبعا هنا recognizable يعني سهل التعرف عليه. لكن طبعا recognize يتعرف كفعل recognition اللي هو التعرف unrecognized يعني لا يتعرف على. The two boys الولدين had a major space over who should clean their father's car. الولدين حدث منهم خلاف كبير حوالين من اللي هينظف سيارة والده. يبقى هنا disagreement. The two boys had a major disagreement يعني خلاف شديد. It's important to space in touch with the latest
research it's important to keep in touch with يعني يظل على اتصال بالبحث الأخير. keep in touch with يعني يتصل أو يظل على اتصال. نيجي بقى الجزء الجرامر. space my paragraph well yesterday it was full of mistakes. I should have checked كان يجب ان انا افحص الباراجراف بتاعي كويس. it was full of mistakes لانه كان مليء بالاخطاء. يبقى هنا I should have revised or should have checked my paragraph well yesterday it was full of mistakes. كان يجب طبعا هنا should have بلس البيبي كان ينبغي فعل الشيء ولكنه لم يفعل لأنه باست ماضي. Number 2 my teacher expects us to read short stories to improve our English. طبعا الوالدين encourages يعني شجعونا discourages يعني لا يشجع أو يحفز said warned. طبعا هنا ما ينفعش نقول said لأن said ما بيجيش وراه مفعول وطبعا ما ينفع warned us طبعا حذرونا لا ده هنا بإيه بقولك إن هم شجعهم يبقى encourages. I missed the first lecture أنا فاتني المحاضرة الأولى. I spaced up late last night كان لا يجب إن أنا أسهر لفترة طويلة أمس. يبقى هنا إيه I shouldn't have stayed up late last night. يبقى هي خلاص المحاضرة فاتته ولكنه كان لا ينبغي إنه يسهر لوقت متأخر ليلة أمس. طبعا هنا shouldn't have والتصريف الثالث معناها كان لا ينبغي فعل شيء ولكنه أصلا إيه اتفعل. I traveled by train أنا سافرت بالقطار. I traveled by train I spaced by car but I felt tired. أنا سافرت بالقطار ولكن كان من الإمكان إن أنا أسافر بالسيارة but I felt tired ولكن أنا شعرت بالإرهاق. يبقى هنا إمكانية حدوث شيء في الماضي ولم يفعل طبعا اللي هي could have بلس البيبي could have بلس البيبي يعني كان ممكن يعمل شيء ولكنه عمل شيء تاني. يبقى هو سافر بالقطار ولكن كان من الممكن إن هو يسافر بالكار لأن طبعا هنا إيه أرهق أو تعب. We space meat when we went to the market. It was possible but we preferred to buy fish. كان من الممكن ان احنا نشتري اللحمة لما ذهبنا للمطعم ولكن ده كان ممكن but ولكننا احنا فضلنا شراء مين السمك. يبقى could have بلس البيبي دايما بيجي معاها but هنا بتميزها ان انا كنت عايزة اعمل حاجة ولكن عملت شيء اخر. يبقى انا كان ممكن اشتري اللحمة وده كان ممكن ولكن احنا فضلنا شراء مين السمك. She space met Ayman in the club yesterday because he was ill. طبعا هنا she couldn't have met لأن هي ما قدرتش تقابل أحمد أمس في النادي because he was ill لأنه كان مريض. يبقى she couldn't لأنها بتعبر عن إيه؟ عن عدم القدرة على فعل شيء في الماضي. طبعا couldn't have met معناها بتساوي أو بتساوي في المعنى كان تهاف والتصريف الثالث. يعني إيه؟ يعني استحالة إن هي كانت تقابل أحمد أمس لأنه كان مريض. طبعا couldn't have بلس البيبي بتساوي can't have بلس البيبي يعني مستحيل يفعل الشيء. What should I have done yesterday to avoid making that bad mistake? I feel sorry for that. What should I have done? كان مفروض أعمل إيه أمس عشان أتجنب هذا الخطأ. I feel sorry now وأنا بشعر الآن بالندم. should طبعا هنا should I have done لأنه سؤال. The tour guide اللي هو المرشد السياحي warned the tourists يعني حذر السياح not to go into the desert on their own يعني ما يذهبوش في الصحراء وبأنفسهم. طبعا on their own يعني معناها alone. يبقى طبعا هنا حذرهم not to go into the desert. طبعا warned not to. I couldn't have worn that hat. I would look silly and people would laugh at me. I couldn't أنا مستحيل ألبس أو أرتدي هذه القبعة. I would look silly هيبدو عليه إن أنا سخيف والناس هتضحك علي. طبعا couldn't have worn معناه مستحيل أو لا يمكن فعل الشيء. I can't find my glasses أنا مش لاقي النضارة بتاعتي. Can you help me to look for it ممكن تساعدني إن أنا أجدها. طبعا هنا أسلوب request طلب. I wasted the time doing nothing at the airport.
I should have brought a book to read. I should have كان يجب أنني أحضر كتاب للقراءة. I should have brought. You space his phone ringing. He hasn't got a phone. You couldn't have heard his phone ringing. استحالة تكون سمعت الرنة بتاعت التليفون بتاعه. He hasn't got a phone لأنه هو أصلا ما معهوش تليفون. He hasn't got a phone يبقى you couldn't. طبعا couldn't هنا معناها استحالة. You space bought a new camera which wasn't necessary. I could have lent you one. كان من الممكن ان انت ما تشتريش كاميرا جديدة which wasn't necessary لانه ما كانش ضروري. انا كان ممكن اعيرك بتاعتي. طبعا هنا you shouldn't كان لا ينبغي فعل الشيء ولكنه اصلا اتفعل. She could have come to the restaurant if she would left work earlier. She could هي كان من الممكن ان هي تحضر اللي هي المطعم لو هي كانت أنهت عملها مبكرا. طبعا هنا could have come طبعا هنا حالة if التالتة ماضي تام وقبلها ايه؟ وقبلها could have أو couldn't have بلس البيبي. ولكن تبع معنى الجملة هنا هي كان ممكن تحضر لو أنهت عملها مبكرا. لكن هنا لو احنا استخدمنا النيجاتيف فورم فطبعا هنا بيغير معنى الجملة. The exit doors were blocked so people. الباب الخارجي أغلق so people لذلك الناس couldn't have escaped from the burning hall. الناس ما قدرتش تهرب من burning hall يعني من الصالة المحترقة. couldn't have escaped. Why did you tell your friends about the secret؟ ليه أخبرت أصدقائك عن السيكريت؟ You should have said nothing about it. كان لا يجب ان انت تقول عنه شيء. طبعا هو خلاص عمل الشيء بس كان لا يجب انه يعمله. طبعا should have بلس البيبي او should have said. Space you possibly give me a lift to the next village. Could you possibly give me a lift؟ could يعني طبعا هنا أسلوب طلب. طبعا could بتستخدم للتعبير عن القدرة في الماضي أو لأسلوب الطلب. Could you possibly give me a lift؟ زي بالظبط can you give me. I bought a sweater at H&M last Friday. You couldn't have bought it on Friday. H&M is shut on Fridays. طبعا هنا بقول أنا اشتريت سويتر يوم الجمعة الماضي. طبعا الرد عليه قال له you couldn't يعني استحالة تكون اشتريته للجمعة لأن طبعا هم بيقفلوا يوم الجمعة بيعملوا شط إغلاق يوم الجمعة. يبقى هنا couldn't قلنا couldn't have بلس البيبي معناها مستحيل بتساوي can't have بلس البيبي في المعنى. Tom's had another accident. توم أصيب بحادث آخر. He spaced till the main road was clear. He should have waited till the main road was clear. كان يجب ان هو ينتظر لما الطريق الرئيسي يبقى ايه؟ يبقى واضح او خالي. طبعا هنا for blaming اللوم يعني بيلومه فبقول كان مفروض يعمل الشيء ولكن عمل العكس. I had to walk home yesterday. كان يجب أنني أذهب أو أمشي للمنزل أمس. I had no money for my fare. ما معياش الأجرة أو ما معيش فلوس للأجرة. Why didn't you tell me؟ ليه أنت ما قلت ليش I space you the money؟ كان ممكن أعيرك المال. I could have lent you. كان طبعا من الإمكان فعل الشيء ولكنه لم يفعل. طبعا could have قلنا بلس البيبي. I could have lent you. Peter wasn't at the scene of the crime. Peter ما كانش في موقع الحادث. So his base have been guilty. So he couldn't have been guilty. استحالة يكون هو المذنب لأنه ما كانش موجود. You look tired. يبدو أن أنت متعب. You spaced to bed earlier last night. You should have gone. يبدو عليك أن أنت متعب كان مفروض تذهب للفراش أو تذهب للنوم مبكرا. You should have gone. طبعا هنا كان يجب فعل شيء ولكنه لم يفعل. You spaced your friend yesterday as he was in a big problem. You should have helped your friend. كان يجب أن أنت تساعد صديقك أمس as he was in a big problem لأنه كان في مشكلة أو في ورطة كبيرة. طبعا هنا كان ينبغي فعل الشيء. His space have worn such heavy cloth. He shouldn't have worn such heavy cloth.
shouldn't have بلس البي بي. طبعا هنا كان لا ينبغي فعل الشيء ولكن اتفعل. طبعا it wasn't cold outside لأن الطقس ما كانش بارد بالخارج. I space have practiced playing the piano last week but I was lazy and now I regret it. I should have practiced. كان يجب أن أنا أمارس العزف على البيانو الأسبوع الماضي but I was lazy ولكني كسول and now والآن أنا بندم. طبعا اللي بتعبر عن الندم regret and blaming اللي هي should و shouldn't. regret و blaming should و shouldn't. كان يجب أن أنا أمارس ولكنه أصلا ما مارست، يعني كان يجب يفعل الشيء ولكنه لم يفعل. You space have seen Hadi in the park this morning. He has been with me at my house all day. You couldn't have seen Hadi. You couldn't استحالة تكون شفت هادي في الحديقة. This morning he has been with me at my house all day. كان معي في المنزل طول اليوم. His space have asked me before he took my bike. I am annoyed. He should have asked me before he took me back my bike. كان يجب ان هو يسألني قبل ما ياخد الدراجة. I am annoyed أنا متضايق. طبعا هو المفروض هنا ان هو أخدها ولكن كان لا ينبغي أن. He could have been a great doctor. كان ممكن يبقى طبيب كويس. He had the ability. هو عنده القدرة but he didn't want to work. ولكنه مش عايز يشتغل. طبعا قلنا could have بلس البيبي كان من الإمكان فعل الشيء ولكن قلنا بتتميز بوجود كلمة إيه but ولكنه لم يفعل شيء بتتميز ببط. علي can't space علي can't have forgotten about the meeting. علي استحالة يكون نسى الاجتماع. I told him this morning. أنا أخبرته الصباح. يبقى هنا cannot يعني استحالة أو لا يمكن إن هو نسى الاجتماع. I could have walked more quickly if my suitcase hadn't been heavy. أنا كان من الممكن إنني طبعا هنا walk أمشي بسرعة لو الحقيبة بتاعتي ما كانتش تقيلة. طبعا هنا could have قلنا بالإمكان فعل الشيء ولكنه لم يفعل. I called her أنا ناديت عليها but there was no answer ولكن ما حدش رد. She may have left for Alexandria already. She may يعني ربما إن هي غادرت الإسكندرية بالفعل. She may have طبعا بتعبر عن احتمال ضعيف. I called her but there was no answer. طبعا هنا may have طبعا والتصريف الثالث يعني احتمال ضعيف. You shouldn't have been rude to him. كان لا ينبغي ان انت تكون وقح معاه. He's going to be really angry now. هو الوقت هيغضب. معنى كده ان هو فعل الشيء بس كان لا ينبغي فعله. فادي space his exam as he seems happy. فادي ماله في الامتحانات مبسوط شكله كده مبسوط. طبعا هنا فادي could pass يعني يستطيع اللي هو يجتاز. can't have passed لا يمكن ان هو اجتازها. could have passed كان بالامكان ان هو ينجح في الامتحانات او يجتاز الامتحانات. shouldn't have passed كان لا ينبغي. طبعا هنا المناسبة could have passed كان بالامكان يعني المفروض هنا could بتساوي must يعني فادي must have passed لابد ان فادي اجتاز الامتحانات لان يبدو عليه السعادة. يبقى هنا could have بتساوي must يعني لابد. We ought to have donated some money to the poor. كان ينبغي ان احنا نتبرع بالمال للفقراء. It was the right thing to do. ده الشيء الافضل ان احنا نعمله. But we didn't do that ولكننا ما عملناش كده. طبعا هنا ايه ought to كان ينبغي شيء فعل الشيء ولكنه لم يفعل. احنا عارفين ان ought to بتساوي should في المعنى. يعني لو قلنا we should have donated أو we ought to have donated we ought to have donated. His best lawyer يعني محامي but he didn't and lost the case. كان ممكن يبقى محامي أو كان ممكن يستشير محامي ولكنه لم يفعل. قلنا اللي بتتميز بوجود كلمة but مين could have بلس البي يبقى he could have consulted lawyer. كان ممكن يستشير محامي but he didn't ولكنه ما عملش and lost the case ونسى أو فقد هذه الحالة.
she's late هي متأخرة. she may have taken the wrong road ربما ان هي أخذت الطريق الخطأ. طبعا هنا she may ربما طبعا not sure يعني غير متأكد يبقى ايه may. His space much harder during that term. He wasted much time. He should have worked harder. كان ينبغي ان هو يعمل بجد during the term خلال الترم. He wasted much time يعني أهدر وقته. My brother could have gone to Cambridge University. My brother يعني أخويا كان ممكن يلتحق بجامعة كامبريدج. But he decided to study in English ولكن قرر إن هو يدرس بالإنجليزية. قرر يدرس في مصر. But he decided to study in Egypt ولكن قرر يدرس في مصر. طبعا هنا my brother could have طبعا could have قلنا كان بالإمكان فعل الشيء ولكنه لم يفعل. When you go to Paris لما تذهب باريس next month you space with my cousin. You could stay with my طبعا هنا القدرة لما تذهب باريس ممكن تروح you could stay with my brother. أو طبعا هنا أسلوب اقتراح طبعا suggestion اقتراح عارفين إن could plus infinitive بتعبر عن القدرة أو عن request الطلب can you help or could you help me أو عن suggestion اقتراح. فهنا بيقترح عليه بيقول له لما تروح باريس ممكن تروح تقعد مع مين my cousin الابن العم أو ابن الخال. Number 43 رقم 43 Sarah's mother يعني أم سارة warned her حذرتها not to touch the oven يعني لا تلمس الموقد because it was hot لأنه سخن. طبعا هنا warn not to أو warn to هي مش هتحة. هنا حذرتها إن هي لا تلمس مش إنها تلمسها لا تلمس الشيء الساخن أو because it's hot أو الموقد لأنه ساخن. You space yourself yesterday it was the right thing to do but you didn't do it. You ought to have behaved yourself. كان يجب أن أنت تحترم نفسك أمس. It was the right thing to do. ده الشيء الصح اللي المفروض كنت تعمله but you didn't do it ولكن أنت ما عملتش كده. يبقى هنا you ought to بتساوي بالظبط you should have to. You should have behaved يعني كان ينبغي فعل الشيء ولكنه لم يفعل. يبقى you ought to have behaved. The situation الموقف was bad. الموقف كان سيء but it could have been worse ولكن كان ممكن يبقى أسوأ. The situation was bad but it could have been worse ولكنه كان ممكن يبقى أسوأ. طبعا could have قلنا بتتميز وجود كلمة ايه but could have but كان ممكن عمل شيء ولكنه لم يفعل. The trip was cancelled last week. الرحلة اتلغت أمس. ياسر space in a way because he was ill. ياسر couldn't have gone anyway. ياسر ما قدرش يروح أي مكان because he was ill. طبعا هنا couldn't have gone معناه استحالة يعمل الشيء لأنه كان مريض. طبعا هنا لا يمكن أو مستحيل. وطبعا دي آخر جملة معانا ومن هنا وصلنا لنهاية حلقتنا. أتمنى التوفيق للجميع. وطبعا كلنا يا ريت في النهاية نعمل لايك للفيديو لو عجبنا عشان إن شاء الله نواصل حلقات مراجعة والمنهج الجديد. والسلام عليكم ورحمة الله وبركاته.